اسماعیل علیہ السلام وی بابا ما پڑ مخی واچوا زگا چه بچه خوگی اسی نه پا ما چاڑ راکاگی او چرد زمان سترگو کی اگوری او زتا تا اگورم او چرد دا اللہ پا حکم کی کوتا ہی ونشی لہذا ما الٹا واچوا و کپڑ را بندی وچوا سیدنا ابراہیم علیہ السلام دا اللہ جلیل القدر پیغمبر دے آو تقریبا دیر انبیاء چراغلی دی ناغد ابراہیم علیہ السلام پا اولاد کراغلی دی سدپاس سل کال عمر دے او بچی نشتا دا ابراہیم علیہ السلام دو بی بیانی دی یو سیدہ سارا رضی اللہ عنہ او دویم مور دا اسماعیل علیہ السلام سیدہ حاجرہ بی بی رضی اللہ عنہ بچی نشتر ابراہیم علیہ السلام آزمائشون امتحانات قسم قسم راغلی دی پہ ابراہیم علیہ السلام زکر سمر چیئے دیوتن درجہ و مقام اچھتی گی دمر داغ آزمائش و امتحان اغم مشکل کی گی و سختی گی جسم رتا اللہ تا نزدیکے گے نا دم رستا ازمائش و امتحان چلے نا غبم سختی او تکلیف والا بھئی مصیبت والا بھئی دے ابراہیم علیہ السلام ازمائشو نم ڈیر دی بچی نور کل دام لئے ازمائش و امتحان دا اللہ دعا گانی غواڑی او سوئی رب حبلی من الصالحین دا سورة الصافات دا درشتمی پارے دا آیت نمبر 100 رستو یو سو آیتو نماستا سمخی تا تلاوت کر دعا کئی اے زمان ربا ما تا نیکان بچی رو بخے یعنی راکے دعا قبول شوا فبشرناہو بغلام حلیم دیو علق زیر وطا اللہ ورکو او دا سی حلق او دا سی بچے چاغب حلیمی برداشت والا بھئی زگر رست یو ازمائش و امتحان بپیرا چی ناغب صبر کئی برداشت بکئی اوز دغ بچے دا ابراہیم علیہ السلام اچھے دا پاس سل کال عمر کے وطا ملو شوے دے او دیر پا جڑاو فریادو پا دعاگانو و تا ملو شوے دے کلچ دغ بچے زوان شو او تقریباً دیار لسو کالو تور سے دا ابراہیم علیہ السلام دا شپی خوب بینی فلما بلغ معاہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی ازبہو بی بی توئی منگزو قربانی کو بچے ام دزان سر روان کڑے دے او چکل ام منا ترا رسی لار کے بچی توئی بچے ما خوب لی دلے دے او خوب کی زوینم چزتا حلالوم و زبکوم فنظر مازا ترا اگور صدر رائے ستا ستا سخ و خدا استپوز دیل نکی چی گدا بچی خوخی نو ٹیک داو کدا بچی خوخ نئی نو بس نبی حلالو ندا بچی امتحان مقصود دے زکا یو زماستا خوبی او یو دا انبیو خوبی زماستا خوب سیم کی دیشی غلطم کی دیشی بشارت والام کی دیشی شیطانیم کی دیشی بی مقصدم کی دیشی
او یو د انبیو خوبی او د انبیو خوب هغه د الله حکم د بچی ته وای ز خوب کی وینم چې ز تاسو بکوم او حلالوم بچی ستا سر رائے ده د بچی امتحان مقصود ده او دویم دا کچر د رضا وی خو بیا د رضا پر رضا د زبکول بیل طریقه ده او کچر ته نارضای نو بیا په زور د حلالولو بیل طریقه ده تپوس کی بچے جواب ور کئی چپلاری نری نو بچے وی سنگ نر دے قال ویر اسماعیل علیہ السلام یا اب تفعل ما تؤمر اے بابا جی او کاغ چتا تو حکم کولیش گردا نوئی چ یا اب تفعل ما ترا اے بابا جی او کاغ چ وین ستا لی دلی دی په خوب کدا نوئی زګ بچے ام پوری کی چ پلار میں پیغمبر دے او خوب کی سلی دلی دادا اللہ حکم دے نوئی بابا دسو حکم چتا تکی گیا او کا اب یا مخ کے وئی ستجدنی انشاء اللہ من الصابری زر دے چی اوبا مومیما کچر خوخشی دا اللہ دا صبر نہ کو بابا زب صبر کو ما دا اللہ حکم تا بغاڑ ایک دم تا تا جی سنگ حکم کو لیشی آغرن حکم دا اللہ پورک فلما اسلما وتلہو للجبین دوان تیار شو دا اللہ دی حکم پورا کولو تا اسماعیل علیہ السلام وی بابا ما پڑ مخوا چوا زگا چھ بچے خوگی اسی نپا ما چاڑ راکا گے او چرد زمان سترگو کی او گورے او زتا تا او گورم او چرد دا اللہ پا حکم کی کوتا ہی اونشی لہذا ما الٹا وا چوا او کپڑا را بندی وا چوا دوان ڈیر پا اخلاص تیار شوی دی نہ چسنگ تیار شو نہ دغی کی آواز راغو ونا دیناہو ایا ابراہیم آواز و تراغو چی اے ابراہیم علیہ السلام قد صدقت الرؤیا تحقیق سر تا خپل خوب رشتیا کرو بس د بچی د حلالو دا ضرورت نیشتا انا کذالک نجزی المحسنین یقیناً منگم دغرنگے بدلور کو نیکانو تا دا سشو ان هذا له البلاء المبین یقیناً دا خامخا ازمائش کارو یو لوی امتحا اور دا اسماعیل علیہ السلام کو زیبان دے سیدنا جبریل علیہ السلام دا سان سر جنتی گڑ دا بر آسمانون نروڑو وفدیناہ بذبح عظیم او قبول کڑمونگ دا دنا قربانی لوے یعنی دا اسماعیل علیہ السلام پا زیبان دے اللہ وی ما یو لوے قربانی دا غن سکڑ قبول کڑ اس گورا دی ٹول واقعی کہ ما اتا تا یو سبق سے ملو شو دا ما مختصر تا تو گئے یو سبق ما اتا تا دا معلوم شو او مخامخ شو او پکار دا چی منگ حاصل کو دا سبق چھو گورا اگا بچے چی دیر پا دعا گانو ابراہیم علیہ السلام غختے دے اسماعیل علیہ السلام دغ بچے دے ابراہیم علیہ السلام محبوب دے کا نہ دے خوچی کل دا اللہ حکم شوے دے نبیائی دے تا ندی کتلے چی دا زمان محبوب بچے دے او دا زمان محبوب مال دے نا چی حکم دا اللہ شوے نو خپل خوخا و نا خوخا غیتے ندی کتلے بلکہ دا اللہ حکم پورا کولو تا تیار شوے دے